نعرۂ تکبیر، سبحان اللہ، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ کیا بات ہے بھائی، کیا کہنے۔ ݙوجھا نعرۂ حیدری، سبحان۔ تیسرا نعرۂ حیدری، یا علی۔ چوتھا نعرۂ حیدری۔ ݙوہیں ہتھ بلند کر کے پنجواں نعرۂ حیدری۔ کرم ایسا سخی ہووے، نہ خواہش ٻئی کئی ہووے۔ سرکار حجت دی بارگاہ عظمت و جلالت اچ سرکار دی چوکھٹ تے سر ٹیک کے عرض کیتی، مولا کجھ منگداں عطا کریسیں؟ اپݨے وقت دے امام کولوں منگدا پیاں، سرکار حجت کولوں، مولا پنداں عطا کریسیں؟ ہا عرفان عباس، منگ، کے شے منگنا ہے؟ تے مولا کول جے شے منگیم سݨاواں نا۔ کرم ایسا سخی ہووے، نہ خواہش ٻئی کئی ہووے، تمنا اے دلی ہووے، جلی ہووے، نبی ہووے، علی ہی بس علی ہووے۔ تہاݙی کیا بات ہے؟ بحر پڑھدا کھڑاں سائیں۔ کچھی دے ذاکراں دی پہچاݨ ہے، بلکہ کچھی دے پراݨے جیڑھے ذاکر گھرانے ہن، جھنڈیر فیملی، لنگاہ، غلام حسن شاہ تائب، سائیں سید علی شاہ، نظر حسین ترک، اے انہاں دی ذاکری دی پہچاݨ ہے۔ نویں چھوہر تاں نہیں پڑھدے، میں پڑھدا رہنا۔ کرم ایسا، کم اوکھا ہے نا سائیں، لکھیندا نہیں سوکھا، لکھیجے تاں پڑھے نا۔ کرم ایسا سخی ہووے، نہ خواہش ٻئی کئی ہووے، تمنا اے دلی ہووے، جلی ہووے، نبی ہووے، علی ہی بس علی ہووے۔ مولا دے قدماں تے ہتھ لا کے آکھے، مدد میݙی کوں اللہ ہو، ولایت دا مصلیٰ ہو۔ تہاݙی کیا بات ہے، ایݙی اوکھی شے سݨدے پئے وے۔ مدد میݙی کوں اللہ ہو، ولایت دا مصلیٰ ہو، میݙا گھر وی معلیٰ ہو۔ انسان دا اصل گھر کیڑھا ہے؟ دل۔ آہدے نی دلاں دا راز اللہ ڄاݨدا ہے۔ انسان کتھاں ہوندا ہے؟ آہدے نی بھئی اڳلے نال غصے چ کوئی ڳالھ کروں دا پتہ لڳدا ہے۔ سچیاں کریندا نا، کاوڑا کھڑا ہوندا، چیتے چوں نکلا کھڑا ہوندا، وت دل دیاں کریندا۔ اصل گھر دل ہے، اے متاں اٹاں آلا سمجھ آئے۔ تے اللہ آہدا پیا، میں مومناں دے دلاں چ وسداں، ہر مومن دا دل میں اللہ دا عرش ہن۔ میں بسم اللہ کراں۔ مدد میݙی کوں اللہ ہو، ولایت دا مصلیٰ ہو، میݙا گھر وی معلیٰ ہو۔ شعر تاں تہاݙی نظر ہے، تاں چپ بیٹھے وے۔ مدد میݙی کوں اللہ ہو، بھائی جان میݙو ݙیکھݨا ہے۔ ولایت دا مصلیٰ ہو، میݙا گھر وی معلیٰ ہو، عقیدت دا محلہ ہو۔ تساں تاں میݙے محلے دار ہی وے۔ میݙا گھر وی معلیٰ ہو، عقیدت دا محلہ ہو، مطہر ہر ڳلی ہووے، علی ہی بس علی ہووے۔ چلو شعر اوکھا ہے، مشکل ہے، لیکن ساریاں دی نظر کرݨ لڳا۔ ذاکر پچھوں مینوں گھٹ نظر آندے پن، چلو کوئی ذاکر وݙڑ بیٹھے ہوندے تاں انہاں کوں ٻجھ ونڄے نا۔ چلو ہݨ پراݨے بزرگاں کوں آہدا پئے، تاں سر چوائے۔ مدد رب حق ادا تھیوے۔ اللہ کول مدد منگدا پیاں، میݙا اللہ مدد کر جو میں حق ادا کر گھناں۔ میݙا پرداݙا غلام حسن شاہ تائب آہدا رہندے، بابے ہن کول اکثر سݨا ہوسی۔ ݙاݙا تائب آہدا ہئی، اے شاہ شاہاں، مولا علی دے بارے آہدا پیا ہے، اے شاہ شاہاں، تیݙی وصف کراں، کوئی رب تاں نہ ہاں جو تیݙے انت لہاں۔ مولائے کائنات، میں کوئی اللہ ہاں جو میں تیݙی تعریف کراں؟ میں بس اسے واسطے اللہ کول مدد منگی، مدد رب حق ادا تھیوے، علی مشکل کشا تھیوے، جو احمد مصطفیٰ تھیوے، او بردے کوں عطا تھیوے۔ علی دی تعریف واسطے جو کجھ محمد کوں ݙیندا ہاویں، میکوں وی اوہا ݙے۔ مدد رب حق ادا تھیوے، علی مشکل کشا تھیوے۔ مدد رب حق ادا تھیوے، علی مشکل کشا تھیوے، جو احمد مصطفیٰ تھیوے، او بردے کوں عطا تھیوے۔ کیا نزول حق وحی ہووے، علی ہی بس علی ہووے۔ قلم آکھے تکبر۔ میں آکھیا نہیں، کوئی نواں نہ چھٹا ودا، خاندانی حسینی ڈھاڈھی ہاں۔ او آکھے وت کیوں؟ آکھے نزول حق وحی ہووے تکبر۔ میں آکھیا نہیں۔ قلم کوں جواب ݙتے میں، سمجھ نہ کہیں غرور اچ ہاں، ولایت دے سرور اچ ہاں۔ جیکوں اتھاں ولایت دا سرور ہوسی، پار اتھاں تاں ہوسی۔ پارٹی باز نہیں تھیندا۔ سمجھ نہ کہیں غرور اچ ہاں۔ ولایت دا سرور تاں ہوندے نا، مستی تاں ہوندی ہے۔ اے سرور لہندا نہیں، ودھدا ہے۔ پر رائی دے داݨے جتنا ہی فرق نہ ہووے۔ ایویں رتی دے ذرے جتنا ہی۔ سمجھ نہ کہیں غرور، بسم اللہ سئیں، ویلکم۔ سمجھ نہ کہیں غرور اچ ہاں، ولایت دے سرور اچ ہاں، دلا مسرور نور اچ ہاں، علی دے ہی حضور اچ ہاں۔ جی حیدری۔ علی دے ہی، یعنی علی دے کولوں ہاں۔ علی جیڑھے دم آہدے نے بھئی تاں ہک دم غافل ہیوے تاں 100 دم کافر ہیوے۔ علی دے ہی حضور اچ ہاں، تسلی دی خوشی ہووے، علی ہی بس علی ہووے۔ اٹھی آؤ۔ تہاݙے مزاج دا سوکھا جیہاں قصیدہ، جوانیاں جیویں۔ پہلا بحر ہی اوکھا ہی، کجھ بندے سݨ لیندن تے کجھ انجے کھتی چا کھنیندن۔ ہݨ پچھے بزرگاں دی شے جو ہے میں جاری تاں رکھݨی ہے۔ تے اللہ زندگی دراز کرے، شالا امام زمانہ مولا عباس دے کپے بازواں دے صدقے چاچے نواز دا سایہ قائم رکھے۔ ایکوں صحت کاملہ عاجلہ نصیب ہووے۔ میݙے کول بابے دی نشانی ہے۔ مولا ایندے ویڑھے کوں سلامت رکھے، ایندے ویڑھے اچ برکتاں رحمتاں نازل ہوون۔ نال بھراواں دے بھتریجاں دے وسدا راہوے۔ چاچے ظفر دی وݙی زندگی ہووے۔ مولا اوندے ٻچڑاں کوں رنگ لاوے۔ تساں سارے آباد و شاد رہو۔ پڑھیے جی تہاݙے مزاج دا قصیدہ۔ اچھا ٹھیک ہے جی، ہے مزاج تہاݙا؟ کچھی دا مزاج نہیں، تہاݙے مزاج دا قصیدہ۔ ٹھیک ہے نا جی؟ جے تسی پسند کر لیا تاں مڑ کچھی وی پسند کر لیسی۔ نمبر تسی لاوݨے ہن جی۔ کے خیال ہے، صلوات ودھیندے وے، قصیدہ تھوڑا اچا کر کے پڑھوں جا؟ لے جی، مرضی ہے تہاݙی، میں قصیدہ تاں اتاں پڑھݨا ہے۔ صلوات میں جھکی چا پڑھی ہے۔ میݙے بختاں دی اے انتہا اے، میݙا مولا علی مرتضیٰ۔ میݙے بختاں دی اے انتہا اے، میݙا مولا علی مرتضیٰ اے۔ میݙے بختاں دی اے انتہا اے، میݙا مولا علی مرتضیٰ اے۔ میݙے بختاں دی اے انتہا اے، میݙا مولا علی مرتضیٰ اے۔ میݙے بختاں دی انتہا اے۔ شالا جیویں ودا کمائے۔ علی مرتضیٰ اے۔ اس توں وݙے بخت کیڑھے ہوون جو ساݙا مولا علی مرتضیٰ اے۔ میݙا مولا علی مرتضیٰ اے۔ میݙے بختاں دی انتہا اے۔ ثانی پیش کراں۔ مولا علی مرتضیٰ اے۔ میݙے بختاں دی اے انتہا اے، میݙا مولا علی مرتضیٰ اے۔ ایندی چوکھٹ تے سر جا رکھا اے، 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 تاہیں راضی تھیا او خدا اے۔ اے مہربانی، ایندی چوکھٹ، کیسٹ میں نہ پکیندا ہوندا۔ میں بسم اللہ کراں۔ ہاں سائیں، آل محمد دا جو کرم ہے۔ پیو ݙاݙے پرداݙے توں میں جدی حسینی ڈھاڈھی ہاں۔ میں جدی حسین دا ڈھول وڄائے، میکوں کیوں کیسٹ پکاواں؟ ہاں، شعر جناب دی نذر کرݨ لڳا۔ ہک میݙا بزرگ ٻیٹھے، ذرا میکوں دلوں داد ݙیوے نا، تاں میݙا لطف ودھ ونڄے۔ میں بسم اللہ کراں، آباد رہو، سدا سلامت رہو۔ شعر احباب دی نذر کرݨ لڳا، کائنات دی قیمت دا مُل شعر۔ میݙے اللہ میݙی التجا ہے، یاد حیدر نہ ہووے قضا ہے۔ میݙے اللہ میݙی التجا ہے، یاد حیدر نہ ہووے قضا ہے۔ میݙے اللہ میݙی التجا ہے، یاد حیدر نہ ہووے قضا ہے۔ ایندے در دی کراں میں ثنا ہے، ونڄاں عہد محبت نبھا ہے۔ ہووے وعدہ الستی وفا ہے، تھیوے ایں جڳ تے آوݨ کھرا ہے۔ ہووے۔ کجھ بندہ کوں، یا علی یا، وعدہ الستی، عالم ارواح چ وعدہ الست، جیڑھا تیݙی روح وعدہ کیتا ہے ولایت دا۔ سبحان اللہ۔ ہووے وعدہ الستی وفا ہے، تھیوے ایں جڳ تے آوݨ کھرا ہے۔ ہووے وعدہ الستی وفا ہے، تھیوے ایں جڳ تے آوݨ کھرا ہے۔ ہووے وعدہ الستی وفا ہے، تھیوے ایں جڳ تے آوݨ کھرا ہے۔ سائیں مہربانی۔ چلو اوکھا شعر بڑا سوکھا تھی کے سݨاوے۔ سبحان اللہ۔ تھوڑا جیہاں قلم دا رخ چینج کراں۔ میں پہلے مطلع تے ثانی نال پڑھدا آیاں مصرع، یعنی بحر دے انداز وچ مصرع سݨایا ہے۔ تھوڑا جیہاں قلم دا رخ چینج، مزاج چینج کر۔ کون علی، کس عظمت دا مالک علی، میرے واسطے علی کیا ہے؟ میکوں قبر و حشر دا نہ غم ہے، غم شبیر وچ اکھ جو نم ہے۔ میکوں کیا بات ہے، کیا کہنے۔ جیویں ودا سائیں، جیویں ودا سائیں، کیا کہنے۔ میکوں قبر و حشر دا نہ غم ہے، غم شبیر وچ اکھ جو نم ہے۔ میکوں قبر و حشر دا نہ غم ہے، غم شبیر وچ اکھ جو نم ہے۔ اوں جہنم دی بھا توں بچاوݨ میݙے مولا علی دا ہی کم ہے۔ سبحان اللہ، سبحان۔ سائیں کیا بات ہے بابا جی، کیا بات ہے۔ آخری دو لائناں تے نگاہ راہوے۔ میکوں قبر و حشر دا نہ غم ہے، غم شبیر وچ اکھ جو نم ہے۔ اوں جہنم دی بھا توں بچاوݨ میݙے مولا علی دا ہی کم ہے۔ ٻئے رستے جہنم دی بھا ہے، راہ حیدر جنت والا راہ ہے۔ ٻئے رستے۔ اے جیویں۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ سبحان اللہ، چلو زبان سلامت رہوی۔ ٻئے رستے جہنم دی بھا ہے، راہ یعنی سیداں توں جیڑھا ہٹدا ہے، بھا دو ویندا ہے۔ ٻئے رستے جہنم دی بھا ہے، راہ حیدر جنت والا راہ ہے۔ ٻئے رستے جہنم دی بھا ہے، راہ حیدر جنت والا راہ ہے۔ آباد رہو بھائی، سدا سلامت، مولا علی۔ بس میری پڑھائی کنارے لاواں تے پچھلے بھراواں نوں ممبر تے۔ تو ڈھونڈ کے لائے گا کدھر ہے نہ کہیں ہے۔ سوالیہ ڳالھ ہے، تو ڈھونڈ کے لائے گا، بھئی توں لبھ کے لے آسیں، اوئے توں ڳول کے لے آسیں۔ تو ڈھونڈ کے لائے گا کدھر ہے نہ کہیں ہے۔ تطہیر کے پردوں میں جو پردۂ نشیں ہے، اس دہر میں کوئی بھی ہے کتنا بھی حسیں ہے، پر کوئی بھی شبیر کے اکبر سا نہیں ہے۔ کیا بات ہے۔ اس دہر میں کوئی بھی ہے کتنا بھی حسیں ہے، پر کوئی بھی شبیر کے اکبر سا نہیں ہے۔ بس اتھاؤں 1.5 منٹ دی، ادھے منٹ دی تمہید، تے اتھاؤں فضائل، اتھاؤں مصائب ہوسی میرا۔ علی اکبر بادشاہ دا شباب ہے، جوانی علی اکبر دی، وسدا ویلا ہے سادات دا۔ پراݨے بزرگاں دا مضمون ہئی، میں چاہے قلم بند کیتا ہے، میں شاعری دے رنگ اچ گھنا ہے بابا جی۔ اپݨے ویڑھے اچ اکبر بادشاہ ٹہلدا کھڑا ہے، چہل قدمی کریندا کھڑا ہے، ٹردا کھڑا ہے۔ عالیہ سئیݨ ٻچڑے کوں ݙیکھ ݙیکھ کے ٹھردی ٻیٹھی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے، جیوو پئے۔ بھائی، ماواں پتراں کوں ݙیکھ کے ٹھردیاں ہن نا۔ پاکاں دی پاک دائی، تیری تے میری سئیݨ فضہ سلام اللہ علیہا۔ قدماں تے ہتھ لا کے آہدی ہے، توں ہیں ام المصائب، توں تاں ہیں محرومۃ المسرت۔ کائنات دی رونق تیݙے چہرے تے نظر آندی پئی ہے۔ کائنات دا تبسم تیݙے ہونٹاں تے بکھرا کھڑے۔ عالیہ، اپݨی خوشی دی وجہ ݙسا۔ عالیہ سئیݨ آہدی، اماں فضہ، اکبر دو ݙیکھو، میں خوش کیویں نہ تھیواں۔ فضہ ہتھ ٻنھ کے آہدی، عالیہ، تیݙا خوش تھیوݨ بݨدا ہے۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ جوانی ہے جی، بس ایہا میرا مضمون ہے، ایہا تمہید ہے۔ تے ہݨ قصیدہ شروع ہے۔ عالیہ سئیݨ نے پاک دائی نوں، سئیݨ فضہ نوں جیڑھا جواب ݙتا ہے، تہاݙے نوکر قصیدہ لکھیا ہے، جیندا ہدیہ روحانیت بھری صلوات۔ میݙے ویڑھے دی رونق ہے، میݙا چن ہے پتر اکبر۔ میݙے ویڑھے دی رونق ہے، میݙا چن ہے پتر اکبر۔ میݙے ویڑھے دی رونق ہے، میݙا چن ہے پتر اکبر۔ میݙے ویڑھے دی رونق ہے، میݙا چن ہے پتر اکبر۔ جیویں شالا، جیویں۔ ویڑھے دی رونق ہے۔ فرد ثانی پیش کراں۔ پتر اکبر۔ میݙے ویڑھے دی رونق ہے، میݙا چن ہے پتر اکبر۔ شبیہ نانے دی ݙسدا ہے، شبیہ نانے دی ݙسدا ہے، شبیہ نانے دی ݙسدا۔ اللہ بھائی، جوانیاں جیویں۔ کیا بات ہے بھائی۔ سائیں مجال ڳئی ہے، میݙے ویہڑے دی رونق ہے، میݙا چن ہے پتر اکبر، میݙے ویہڑے دی رونق ہے، میݙا چن ہے پتر اکبر، میݙے ویہڑے دی رونق ہے، میݙا چن ہے پتر اکبر۔ شبیر نانے دی ݙسدا ہے، شبیر نانے دی ݙسدا ہے، شبیر نانے دی ݙسدا ہے، میݙا نور نظر اکبر، میݙے ویہڑے۔ کیا بات ہے، کیا کہنے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان، تھوڑی سوہݨی عبادت ہو رہی ہے۔ کیا بات ہے، مگر فضائل کریندا کھڑاں۔ سبحان اللہ، عالیہ آہدی ہے، اماں فضہ ݙیکھو تاں سہی، خوش کیویں نہ تھیواں، کیݙی پاک نشانی ہے، نانے دی جوانی ہے، اکھیاں دا چانݨ ہے، میݙا چن نورانی ہے۔ جیویں شالا، ہتھاں دی خیر۔ ٻولو بھائی۔ سائیں مہربانی۔ نعرۂ حیدری۔ میں بسم اللہ کراں، عرشاں دے بخت ہونی۔ میں بسم اللہ کراں، عالیہ مسکرا کے آہدی ہے، کیݙی پاک نشانی ہے، نانے دی جوانی ہے، اکھیاں دا چانݨ ہے، میݙا چن نورانی ہے۔ کیݙی پاک نشانی ہے، نانے دی جوانی ہے، اکھیاں دا چانݨ ہے، میݙا چن نورانی ہے۔ میݙا آنگن ہے سج ویندا، جݙاں ٹردے پسر اکبر، میݙا۔ جیویں، جیویں بھائی۔ سائیں مہربانی، سائیں مہربانی، میݙا آنگن ہے سج ویندا، جݙاں ٹردے پسر اکبر، میݙا آنگن ہے سج ویندا، جݙاں ٹردے پسر اکبر۔ ایندے قدماں تے نازاں ہے، ایندے قدماں تے نازاں ہے، ایندے قدماں تے نازاں ہے، خدا دا ہر بشر اکبر، میݙے۔ سبحان اللہ۔ قصیدہ ٹھیک ہے جی؟ ماشاءاللہ، زبان سلامت رہو۔ مہربانی بابا جی، جیندے رہو، بچیاں تے سایہ قائم رہے۔ جوانیاں جیویں، زبان سلامت رہوی۔ اکبر آہدے، اماں میں کائنات دی رونق تہاݙے چہرے تے ݙیہدا پیاں۔ خوشی دی وجہ ہا، اکبر حوران جنت آئین۔ اماں نویں ڳالھ تاں نہیں، او تاں نت آندیاں رہندیاں۔ ہا اکبر، اڄ تیݙے متعلق حوراں کوئی اللہ دا پیغام گھدی ودیاں ہن۔ قدماں تے ہتھ لا کے آہدے، اماں دیر نہ لا، حوراں کے آہدیاں ہن؟ عالیہ حال پئی ݙیندی ہے، تیݙا حسن مثالی ہے، یوسف وی سوالی ہے، حوراں پیاں آہدیاں نے، اے حسن دا والی ہے۔ سبحان اللہ سائیں، سبحان اللہ سائیں، مجال ڳئی ہے، تیݙا حسن مثالی ہے، یوسف وی سوالی ہے، حوراں پیاں آہدیاں نے، حسن دا والی۔ تیݙا حسن مثالی ہے، یوسف وی سوالی ہے، حوراں پیاں آہدیاں نے، حسن دا والی ہے۔ حسن تیݙے دے صدقے حسین جنت نگر اکبر، حسن۔ ہاں، کیا بات ہے۔ سائیں مجال ڳئی ہے، حسن تیݙے دے صدقے حسین جنت نگر اکبر، حسن تیݙے دے صدقے حسین جنت نگر اکبر، حسن تیݙے دے صدقے حسین جنت نگر۔ پتر اکبر۔ حسن خیرات منگدا ہے، حسن خیرات منگدا ہے، حسن خیرات منگدا ہے، تیݙا احسان حیدر اکبر میݙے ویڑھے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے حجݨ بھائی، بھائی۔ سبحان اللہ، کیا بات ہے۔ سبحان اللہ، حسن خیرات منگدا ہے، تیݙا احسان حیدر اکبر۔ آیا کھڑے سائیں فضہ کولوں۔ اماں فضہ میری ہک مشکل آسان کر۔ کݙاں مشکل نہ بݨی، کیڑھی مشکل بݨ ڳئی؟ اے عالیہ اماں توں مینوں پچھدے وو، ٻئے ہاشمی جوان جیڑھے ویلے ٻاہر، میݙے مضمون دے نال نال راہویں۔ ٻئے ہاشمی جیڑھے ویلے ٻاہر ویندن، او بغیر نقاب دے ویندن۔ جیڑھے ویلے میں ٻاہر ونڄاں، اماں مینوں نقاب پوا کے بھیڄیندی ہے۔ ایندی وجہ پچھدے، اکبر توں کیوں نہیں پچھدا؟ آہدے ادب آلے آہدے، ماء تے کیویں سوال کراں؟ ہتھ ٻنھ کے آہدے، توں محمد تھی کے نہیں پچھدا، میں کنیز تھی کے بتول تے سوال کراں؟ سبحان اللہ۔ کئی بندے واقف کوں داد ݙیندن۔ میں دعا کرݨی، میں داد نہ لوݨ آیا۔ میں دعا، توں محمد تھی کے نہیں سوال کریندا، میں کنیز تھی کے بتول کولوں پچھاں؟ اماں تساں آپ مشکل آسان کرو، ساری زندگی تساں قرآن چوں جواب ݙتا ہے۔ قدماں تے ہتھ لا کے آہدے، تہاݙے جتنا علم نہیں، تہاݙے جتنی فہم، دانش تے میں عقل نہ رکھدی، مگر میݙی سوچ مطابق ڳل ایویں ہے، ڳل سوچاں توں بالا، تیݙا حسب نسب اعلیٰ، توں حسن دا شہزادہ، ماء پردہ وچ پالا۔ سلام ہے۔ سلام ہے بھائی۔ سائیں مجال ڳئی ہے، ڳل سوچاں توں بالا، تیݙا حسب نسب اعلیٰ، توں حسن دا شہزادہ، ماء پردہ وچ پالا۔ ڳل سوچاں توں بالا، تیݙا حسب نسب اعلیٰ، توں حسن دا شہزادہ، ماء پردہ وچ پالا۔ نظر بد توں بچا راہوے، ہے 14 دا بدر اکبر، نظر۔ سلام ہے ملتان بھائی، سلام ہے، سلام ہے تیری سماعت۔ سبحان اللہ، ایہا تاں معرفت آہدے ہنج ہے۔ اسے ہنج تے ملکہ شام دی مہر ہے قیصر جی میں۔ سبحان اللہ، بزرگاں دے درجات بلند ہوندے۔ اکبر تینوں نقاب ای واسطے پویندی ہے، نظر بد توں محفوظ راہویں، نظر بد توں بچا راہوے، ہے 14 دا بدر اکبر، نظر بد توں بچا راہوے، ہے 14 دا بدر اکبر، نظر بد توں بچا راہوے، 14 دا بدر اکبر۔ علاقے آلے، ٻہوں سوہݨا پتر آ حسین دا علی اکبر، جتنا سوہݨا اتنا اوکھا لہایا نے۔ سائیں مجال ڳئی ہے، جتنا سوہݨا اتنا اوکھا لہایا نے۔ آئی کھڑی اکبر دے کولوں، ہکل مار کے آہدی، لال ماء دی حسرت آوی۔ قدماں تے ہتھ لا کے آہدے، اماں کیڑھی حسرت؟ عالیہ رو کے آہدی ہے، تیݙے سڳن کریساں میں، ڳاہݨا ٻدھویساں میں، تیݙی بنری گھن آساں، اوکوں مہندی لیساں میں۔ رولا ہے۔ سائیں مجال، سائیں مجال ڳئی ہے۔ رو رو کے آہدی، ماء دی حسرت آوی، تیݙے سڳن کریساں میں، ڳاہݨا ٻدھویساں میں، تیݙی بنری گھن آساں، اوکوں مہندی لیساں میں، تیݙے سڳن کریساں میں، ڳاہݨا ٻدھویساں میں، تیݙی بنری گھن آساں، اوکوں مہندی غریباں دا ذکر ہے۔ سائیں مجال ڳئے۔ اچھا، اچھا، پورا مصرع پڑھداں۔ تیݙے سڳن کریساں میں، ڳانا ٻدھویساں میں، تیݙی بنری گھن آساں، مہندی لیساں میں، میں پڑھ صلی علیٰ سہرا سجیساں تیݙے سر اکبر، میں پڑھ صلی علیٰ سہرا سجیساں تیݙے سر اکبر۔ بھلو بھیݨاں نے بݨنا ہے، بھلو بھیݨاں نے بݨنا ہے، بھلو بھیݨاں نے بݨنا ہے۔ چا پڑھ سورت دہر اکبر میݙے۔ سبحان اللہ بھائی۔ اسے دا ناں عبادت۔ سبحان اللہ۔ بس پڑھائی کنارے لاواں، کافی لمبا ہو ڳیا۔ میں پڑھ صلی علیٰ سہرا سجیساں تیݙے سر اکبر۔ میں پڑھ صلی علیٰ سہرا سجیساں تیݙے سر اکبر۔ بھلو بھیݨاں نے بݨنا ہے، بھلو بھیݨاں نے بݨنا ہے۔ چا پڑھ سورت دہر اکبر میݙے ویڑھے۔ چناں لیو خیام مک ڳئن، میدان شروع ہے۔ مضمون تیݙے ٻچیاں دے اذہان اچ ہن۔ مصرع پڑھݨ واسطے تاکہ تیݙا ذہن پہنچ ونڄے۔ اکبر آہدے، عقاب اللہ دیا، اس تے میدان گھن ونڄ۔ یا فضہ دی آواز آئی ہے، اٻاہلی تیاری نہ کریں۔ میݙے نال ہک خیمے ونڄݨا ای۔ اماں کہیں خیمے نہ آساں۔ وجہ؟ کوئی مستور مر نہ ونڄے۔ فضہ آہدی اندر آ نہ آ، تیری مرضی آ۔ لڑ قنات دا چیندیاں، ہک واری اندر دا منظر ݙیکھ۔ چناں لیو اکبر کیا ݙیکھے، بیمار بھرا ہے، کہیں لے سڄے لݙ ویندا ہے، رو رو کے آہدا ہے، پھل جھلݨا سوکھا ہے، تیݙا مرݨا سوکھا ہے، سنگ بھیݨاں ماواں دے پندھ کرݨا اوکھا ہے۔ سبحان اللہ، سبحان۔ سائیں مجال ڳئی ہے، پھل جھلݨا سوکھا ہے، تیݙا مرݨا سوکھا ہے، سنگ بھیݨاں ماواں دے پندھ کرݨا اوکھا ہے۔ پھل جھلݨا سوکھا ہے، تیݙا مرݨا سوکھا ہے، سنگ بھیݨاں ماواں دے پندھ کرݨا اوکھا ہے۔ میں ہتھکڑیاں تے طوقاں وچ جھکیساں چا کمر اکبر، میں ہتھکڑیاں۔ رولا ہے، رولا ہے نا، سائیں مجال ڳئی ہے۔ میں ہتھکڑیاں تے طوقاں وچ جھکیساں چا کمر اکبر، میں ہتھکڑیاں تے طوقاں وچ جھکیساں چا کمر اکبر، میں ہتھکڑیاں تے طوقاں وچ جھکیساں چا کمر اکبر، میں تنہا کیویں بچ ویساں، میں تنہا کیویں بچ ویساں، میں تنہا کیویں بچ ویساں، شمر لٹݨا ہے گھر اکبر میݙے ویڑھے۔ سبحان اللہ بھائی۔ اللہ دے ناں تے اڳاں سفر کرݨ۔ میں ہتھکڑیاں تے طوقاں وچ جھکیساں چا کمر اکبر، میں ہتھکڑیاں تے طوقاں وچ جھکیساں چا کمر۔ ست یا نو ودے لکھے نے پیو تے پتر دے۔ اکبر میدان ونڄیا، حسین سݙ گھنیا، رو رو کے آکھیا، میݙا سوہݨا ٻچڑا، مینوں ݙاڑھی چما۔ واہ بھائی، دھیاں دے پردے ہون۔ سینہ چما، ہکل مار کے آہدے، مسلم، او میݙے نانے دے صاحب آؤ، حبیب اُرے آؤ۔ جیویں اکبر ٹردا ودے، میݙا نانا ایویں ٹردا ہا۔ اکبر حسین دے کولوں آیا، آہدے، بابا نہیں ونڄݨ ݙیندا، روندا کیوں ہیں؟ حسین پتر دی ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدا ہے، ودا توں ٹردیں جیویں، ٹریا نانا ایویں، کھڑا رو رو آہدا ہے، میݙا پتر سدا جیویں۔ ودا توں ٹردیں جیویں، ٹریا نانا ایویں، کھڑا رو رو آہدا ہے، میݙا پتر سدا جیویں۔ تیݙے سیراں دا موسم ہے افسردہ پدر اکبر، تیݙے سیراں دا موسم ہے افسردہ پدر اکبر۔ نبی یعقوب وانگوں میں، نبی یعقوب وانگوں میں، نبی یعقوب وانگوں میں کریساں چا صبر اکبر میݙے۔ سبحان اللہ بھائی، میݙے حصے دی بڑی مکاݨ ہو ڳئی ہے۔ میں راضی ہاں۔ مضمون نہ پڑھدا، وقت کوئی نہیں، پچھلے نوں ممبر دے۔ کچھی دے بزرگاں دا طرز طریقہ ہے۔ قلم سلطان الذاکرین بابا سید خدا بخش قیصر دی ہے۔ خون دی مس نال مصائب لکھا ہویا ہے۔ میں بے بزرگاں دا طریقہ، اللہ ڄاݨے تیری کتنی عبادت ہے۔ میں بسم اللہ کراں۔ بے موسمی موت ہے آئی حسین تے اکبر کوں، بے موسمی موت ہے آئی حسین تے اکبر کوں، بے موسمی موت ہے آئی حسین تے اکبر کوں، بے رووݨ دا تھیا لفظ ہے۔ موت ہے آئی حسین تے اکبر کوں، بے موسمی موت ہے آئی حسین تے اکبر کوں۔ کون اکبر؟ کہیں دیاں اکھیاں دا تارا، کہیں دا راج دلارا، روندے تاں اسے واسطے ودے آئیں، مظلوم دا پیارا، بھیݨیں دا سہارا۔ سبحان اللہ، سبحان اللہ، مظلوم دا پیارا، بھیݨ۔